تن ثن جن حن خن دن ذن رن زن سن شن صن ضن طن ذن عن غن فن قن كن لن من نن ون هن أن ين خشو نصب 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 خشوب خشوب غبرة غبرة قترة قترة حرج حرج أخ أخ أحد أحد زبد زبد حمر حمر قتر قتر مرض مرض عرض عرض قطع قطع بيع بيع غرف غرف خلق خلق ملك ملك رسل رسل غلال غلال نزل نزل قسم قسم قدم قدم أذن أذن سكن سكن ظمأ ظمأ